بسم الله الرحمن الرحيم، الحمد لله ثم الصلاة والسلام على أشرف المرسلين وبعد. والله يا المركل واحد كسر دواتان برنامج كيني نيوتريشن كي دايت كأما منتدي عافمات ك. وحنجعل هما أنت إن آن إن لو ذا عشر حقيقة آد وقيمة بدن عشر كاس واحد كسر بسني هاي سؤال إن بدن لودي سؤال شاس واحد كسر بسنت هاي يعني حق عن تانك قف كمركو منتدي عنه محا تبي عدا معادو في عن أه وقفك وصمعين كراه مركو ما أنتو حاروا أنا إن لو ذا هو سدح شيء كليه أي سدح ذا الشيء أو هدي السمي سد عن طول بمركاد عن تيد كبعدي سي عاد أهانا دو سمي سد ما نور بعد دو سمي سد عافمات في عن أدسك أركي كرتيد حقة عن تا ذا ذا إيو عن تا عن ذا ذا واي آن هلك إيمانه كو مركاد عن تا ذا عن تيد هدي آد بيه كلول أما بيه قندع آد عبتيد والدبيعات أما عادو آدي آد حقيقة وفي عن بيه كلول أما بيه قندع آه وحبادان أيان كسو هادلني عنتادا مركاد عنتيد وحي أسهليان بيه قندع آه أما بيه كلول مركاد عبتيد وحي أسهليان إن عنتادي أي علوشة سفي عن أغودة دكتو وحي كلو أسهليان إن إسلام مركبة مسقشة أدادي هذا تجابي ده بدل بان أرنت أشيء أما طلعت أشيء وحيكون سمينا بيها كلل إسلام مركبة مدة 20 دقيقة إلى 20 دقيقة وتبحيسا عنتي أد عنتي أيوه حكاية بحساسية عافمة له هدي عنتي أس أي فاد لهيد أما أي لهيد حيد لهيد أو كله وحيقصها ليسا عنتي أس إن أي حيد يجبتو أما فات كي يجبتو مركب بيها كلل فإذاين حقيقي آد أوفي عن أي عنا أي ليهين مركا وحيال فربضن بكتيريا ده علاش ولا ضجالان حتى يعني وحوى ويد لوس كوكوفي عينهين هدي أربي هيلب كزائد كأه أما هنا ده بروت إسكاري ديد جركا جسارا واحدا بيها كلل ووفي عينهين وياه تبع عاد في عن أما منطقة أنا أرنك اللباد في عن اللجار وإن أدمر والبسميسين مركا عم تدو حوى بيها كلل هدي آدن هيلي كرين green tea in aatid ama waxa weeye shaaha caleenta cagaar in aad aatid waxa sameeyaysid macna waxa weeye biyo kulul ay soo qaadanaysa caleenti cagaarneed ama green tea ayad ku rideysa waxaad ogaataa in aadan ku dari karin wax sonkor ah sababtoo ah hadii aad sonkor ku dartid ama wax kale ama caara ku dartid yaacna waxa weeye faa'iidada aad ka heli lahayd ayaad luminaysa marka waxa loo baahan yahay in green tea gaas ama shaaha caleentaas cagaaran oo biyo kulul aad ku riday aad aatid ما وحاربا إن نوح يردو الاستعجو صابتو أه جرين تي كوه حاجرة أو يكوه عن فعلين باجر كوه هذا كوه قرينهن دايت جرين تي أكل أما متقانا وحي سين كوه قرينهن لون بهنا جرين تي إنه أورجانيك يهلا في عن أما جرين تي عادي وكوه قرينه مركو حاوي كوه بدن وضدكو إيه كان إن أما ضدكو كوه حقيقي وعشان عيال جرا أما سيق ضدنا وفهمين هدي دايت جرين تي اكو قرن يها عبن هدي جرين تي عادي اكو قرنتاي ام اورجانيك جرين تي اكو قرنتاي marka soo qaado جرين تي faa'iido badan ayuu leeyahay wax badan oo aan ka soo sheekeynay waxa kamida جرين تي xanuuno badan ayuu daaweeyaa kolesteroolka macaanka oo xeelahaas dhan buu fiican yahay caloosha xagga dibirada oo uga fiican yahay calool istaaga oo ka fiican yahay bloating waxay dhahan isla markii musquushaad aadaysa oo saxaroonaysa xayd ee faadka la dagaalama maskaxda ugu fiican yahay faa'iido badan ayuu leeyahay green tea waayahay caadada saddexaad ama mataqaan dabacada saddexaad ee loo baahan yahay qofka inuu sameeyo marka uu cuntada cuno waxa kamida waxa fiican in aad lugaysid marka aad cuntada cuntid kadib ama aad noqotid qof active ah tan waxa ku sahleysa waxa weeye in mataqaan sugar level kaaga waxaad ogaataa mar walba cuntada cuntid sugar level kaaga ama waxa weeye sonkortaada kor ayay u kacaysaa marka wax loo baahan inay sonkorta aad u kacdo wax loo baahan inay si miisaaman ay noqoto marka ugu horeysa cunto fiican baad cunaysaa si sonkortaada aysan aad kor u aadin mar labaad waxay ku sahleysa macnaha socodkan waxay ku sahleysa in sonkortaadi ay meel dhaxaad imaato aysan aad u dheeraan number 1 number 2 waxay leedahay faa'iido kale ah in yaani waxa waa cuntadii aysan ku istaagin ama aysan ku fadhiisan ay leedahay number 3 waxa waa faa'iido laga helo lugaynta waxa kamida in weight loss oo kale uu u fiican yahay ama baruurta DRT in askarid waxa u fiican inaad lugaysid marka saddexda shay oo caado aad sameeyaysid cunto walba markaad cuntid kadib aad ayay caafimaadkaaga
وفيعيهن وحبذن أي أسكدر أي مكرتا بكون جاء العشر كان النقطة عشر دمادت كوردن أنفعة أنت سكي أركدون عشر كان عشر كيس حية وحين كربا ينادت كلو ذاك تان مرك كوان مرك الله بعض وحين كتير ياسياس إيو صلاة السلام كأو السلام عليكم ورحمة الله وبركاته.